من شمارا یک رندے پدا وش اتک کناں۔ من نوکیں کسہ یے شوہازا اتکگاں اسلام آباد ءَ۔ او مروچی ما گیشگا ایں، ما روگا ایں انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ۔ اودا ما بلوچ نودربراں ملیں و آیاں جست کنیں آیانی یونیورسٹی ءِ بابت ءَ۔ پمیشکا سرجمیں ویڈیو ءَ بچاریں۔ مین کیمپس ءَ شبیر بلوچ منی ہمراہداری کنت ایں۔ شبیر بلوچ ءِ وتی یوٹیوب چینلے است ایں کہ آ بلوچی ءَ اسکالرشپانی بابت ءَ سرپدی داں۔ نوں ما رویں کیمپس ءِ نودربرانی گوما تران کنیں۔ دراہ بات گلیں راج، منی نام نوید بلوچ، تعلق چہ بلیدہ تربت ءَ۔ اور بی ایس ماس کمیونیکیشن ءِ توکا منی ڈگری انو زوت ہمے سیمسٹر مکمل بوتا۔ اسلامک یونیورسٹی ءِ ٹوٹل ہفت فیکلٹی آں، سوشل سائنسز، مینجمنٹ سائنسز، اپلائیڈ سائنسز، انجینئرنگ، فیکلٹی آف شریعہ اینڈ لا، انگلش لٹریچر اور اکنامکس، کہ آ بی ایس ءَ بگر تاں پی ایچ ڈی ءَ مختلفیں پروگرامانی توکا اسپرنگ سیمسٹر اور فال سیمسٹر ءَ ایڈمیشن دینت ایں۔ یونیورسٹی ءِ اسپیشلٹی اے درائیں ڈپارٹمنٹانی توکا اکنامکس ءَ، لا ءِ توکا، باقی انجینئرنگ اور مینجمنٹ سائنسزانی توکا یونیورسٹی ءِ اسپیشلٹی استیں اور باقی کجام ڈپارٹمنٹ استیں یونیورسٹی ءِ توکا آ ہم جوان آں کہ ٹوٹل ہفت فیکلٹی ءِ توکا 40 ءَ چہ گیش ڈپارٹمنٹ استاں۔ و اپرچونیٹیز یونیورسٹی ءِ توکا بازیں استاں کہ آ اسکالرشپانی شکل ءَ بہ باں۔ و دومی ایش انت کہ یونیورسٹی ءِ توکا تقریباً 22 ملک ءِ اسٹوڈنٹ وانگا ہاں کہ ودن یونیورسٹی مردمانا یک انٹرنیشنل انوائرمنٹ ءِ ہم اپرچونیٹی رست کت کن کہ آ ڈائیورس، ہما کہ گروپ است مردمانی آہانی گوما یک انٹریکشن آہانی بنت کت کنت۔ اسکالرشپ ودن یونیورسٹی، ایچ ای سی نیڈ بیسڈ اور بیت المال اور جی ڈی سی ایل، ریکٹر فنڈ اور دگہ بازیں تئی ادارہ استاں کہ آ اسٹوڈنٹاں اسپانسر کناں آہانی ڈگریانی واسطہ۔ چونکہ بلوچستان ءَ چہ یا دگہ جاگہے ءَ چہ کجام بلوچ اسٹوڈنٹ آہگا بنت، آہانی ہیزیٹیشن اے بی کہ ما چوناہا ایجوکیشن افورڈ کت نہ کناں، بلے اسلام آباد ءِ وڑیں جاگہے ءَ ما اگاں برواں وانگا ما چہ رنگ سروائیو کناں۔ گڑا ہما اسٹوڈنٹاں من گوشگ لوٹیں کہ سروائیول اسلام آباد ءِ توکا مسئلہ نیست ایں، چونکہ ادا اپرچونیٹیز استاں۔ و درہائیں اسٹوڈنٹ کہ بلوچستان ءَ چہ کاہاں اسلام آباد ءَ وانگا درہا افورڈ کت نہ کناں ایجوکیشن، بلے چونکہ اپرچونیٹیز استاں و بازیں اپرچونیٹیز آنی توکا بلوچ اسٹوڈنٹانا پریفر کنگ ہم بیتیں، کجامانی وجہ ءَ بلوچ اسٹوڈنٹانا ادا کجام افورڈیبلٹی ءِ مسئلہ نہ بیتیں۔ تئی ودن یونیورسٹی اسکالرشپ آنی توکا انٹرنیشنل اسکالرشپ ہستاں کہ آہانی توکا یکے گلوبل یو گریڈ بہ بیت، تئی سوسی اسکالرشپ بہ بی و دگہ ایکسچینج اسکالرشپ ہستاں کہ ہمے ودن یونیورسٹی تو انرول بے و باقی ہما تئی اپرچونیٹیز ہستاں آہاں تو اویل کت کنے۔ چونکہ منی جند ہم یونیورسٹی ءِ توکا ایچ ای سی نیڈ بیسڈ اسکالرشپ بوتا کہ فائنینشل اسسٹنس بوتا۔ آئی تھرو ونتا و دومی ایش انت کہ انٹرنیشنل اسکالرشپ کہ گلوبل یو گریڈ ہم یک الومنائی ہوں۔ و فال 2018 ءَ منی جند ہم یک سیمسٹر یو ایس ءَ گوازینتا اور واپس پدا 2019 ءَ ما اتکگوں۔ گپے جنگ ءِ مقصد ایش انت کہ ہیزیٹیشن نہ لوٹی، کجام اسٹوڈنٹ واہگ داراں، وانگ لوٹاں، اور پروسیس آنی توکا تئی بلوچ اسٹوڈنٹ استاں، بلوچ کمیونٹی استاں کہ ٹوٹل تقریباً 200 ءَ گیش اسلامک یونیورسٹی ءِ توکا صرف بلوچ وانگا ہاں، باقی اسلام آباد ءِ توکا باقی یونیورسٹی آنی توکا ہم بازیں استاں۔ اور بلوچ اسٹوڈنٹ کونسل کہ استاں، آ ہر اسٹوڈنٹ کیت ایں ڈنا چہ بلوچ اسٹوڈنٹ خاص کر بہ بی، آنی ہر رنگ ءِ مدد اور کمک کنگا تیار ایں۔ من نام شمس بلوچ ایں، ما آواران ءَ چہ تعلق داراں اور ادا انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ چہ ایل ایل بی 3 ایئر لا کنگا اور لاسٹ سیمسٹر۔ اور ما اے گوشگ لوٹاں کہ پیسرا اسلام آباد آئیگا چہ ساری منی دل ءَ ہمے ترس بوتگ کہ ما اسلام آباد ءَ رئیں، منا یعنی کجام استیں ڈیفیکلٹیز فیس باں۔ بلے وہدے کہ ما ادا اتکاں یا ادا ایڈمیشن منی بوتیں، ما ادا اتکاں، ادا بلوچ کونسل اور آدگہ بلوچ جو است اتاں، آواں ہمے کمک کو، ہمے مدد کو۔ اور منا تنیگی تو منی پنچمی سیمسٹر ایں، مارا اے فیل نہ بو کہ استیں ما ادا استیں دگہ مشکلے یا دگہ ڈیفیکلٹی فیس کنگا۔ تو اور دگہ ایشیں کہ دگہ نوکیں ہرچی کہ اسٹوڈنٹ ایں، آوان انچیں ترسے استیں یا اے دلا کارن کہ ما ادا اسلام آباد ءَ رئیں، مئے مطلب ما چون باں۔ تو ما آوان اے گوشگ لوٹیں کہ اے ترس گپ نیں، اے چی نیں۔ کسے کہ نوکیں اسٹوڈنٹے اگر آ واہش داری کہ ما اسلام آباد ءَ بری وانی، تو انٹرنیشنل اسلامک یونیورسٹی جو بلوچ اسٹوڈنٹ آں، آدگہ بلوچ آں، ہر ٹائم مدد کنگ واسطہ تیار آں۔ من رضوان غلام، چہ تربت ڈگری کہن ءَ چہ تعلق داریں۔ من انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ بی ایس سوشیالوجی کنگا آں اور منی ششمی سیمسٹر ایں، دو سیمسٹر انگا ہستیں۔ اور من وتی ہما بلوچ نودربر اور چاروکاں صرف اور صرف یکیں کلوہ دیگ لوٹیں کہ اسلام آباد ءَ آگا چہ پیسر من چی یے بوتگوں، اسلام آباد ءَ آہگا چہ پد من چی یے آں۔ او من رضوان، منی ہیالا زندگی ءِ توکا دو مردم ءِ دیم ءَ گپ جنگ منی واسطہ یک بلائیں آپتے بوتا۔ مرچی ہمے اسلام آباد ءَ آہگ و ادے سنگتانی، بلوچ سنگتانی گوما نندگ و پاداگ و اشانی انوائرنمنٹ، اسپیشل بلوچ کونسل آف اسلام آباد ءِ من باز شکریہ ادا کیں کہ منی وڑی ناچیزی ءَ را مرچی انچیں رنگے انوائرنمنٹ داتگی کہ من 20 مردم دیما و باقی 100 مردم دیما گپ جنگ منی واسطہ مسئلہ ہی نہیں۔ من نام شبیر بلوچی، ما انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ وت ونتا ءَ ڈگری کتا ایم ایس سی سوشیالوجی ءِ توکا، اور ادا اسکالرشپ سک باز استیں۔ الحمدللہ من وت نیڈ بیس اسکالرشپ گتا، ایچ ای سی نیڈ بیس، منی ٹوٹلی فیسی ہم وت پے کتگاں، منا پاکٹ منی 30,000 ہم داتگی، من وتی ڈگری انچو بسمجھ من فریلی ادا ڈگری گتا۔ اور باز بلوچ استیں نیاہاں ادا ترسنت کہ مطلب ادا وانگ ایکسپینسو ایں، اور ما سجیناں گوشاں کہ ادا اسکالرشپ سک بازیں، الم بیانت ادا اسٹڈی بکناں۔ نوں ما گوں فاروق بلوچ ءَ رویں کویت ہاسٹل ءَ۔ کویت ہاسٹل انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءِ دومی ہاسٹل ایں کہ آئی ءَ الگ ءَ چہ یک لائبریری پر کہ گیشتر ریسرچر ہمدا نندنت و وتی ریسرچ ءَ کناں۔ ما ہمشی اتکیں مرچی انٹرنیشنل اسلامک یونیورسٹی چاریں۔ انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ سک باز بلوچ وانگا۔ من وتی ہم ایم فل ہمدا چہ کتا۔ او انٹرنیشنل اسلامک یونیورسٹی شری اشیں کہ سک افورڈیبل ایں۔ او دومی گپ اشیں کہ سیفیں جاگہ اسلام آباد توکا ایں۔ باز اسٹوڈنٹ ترساں کہ ادے باز خرچہ کیتیں، بلے اسکالرشپ ہم باز ایں۔ او باقی 300 400 بلوچ وانگا ایں ادا الگ الگ دمکاں بلوچستان ءَ۔ پمیشکا باید ہمشیں بلوچ ہمینچو ہستاں ادا بیایاں اپلائی بکناں و شو بچاراں و ادے کونسل ہستیں اشاں گوں رابطہ بکناں و شمارا ہرچ حسابا کمک کناں۔ و شمئے منتواریں، شمارا گندیں گوں نوکیں ویڈیو ءَ۔ ہر جاگہ ءَ سلامت بات۔